السلام علیکم، سرائیکی سنگت وسیب تے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم دوستو، بھراوو، سڄݨو، وسیب واسیو، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت وسیب تے ایندے نال میں ہاں ساجد ارمانی۔ اڄ اساں کلام گھن کے آئے ہیں پروآ دھرتی دے نامور لکھاری سئیں رفیق ساگر صاحب۔ سئیں لکھدن کہ تیݙی دید دے ایں شوقین ہیسے، تیݙے درشن شام سویر تھیون۔ توں سانبھ نہ سڳیں دل دے وچ، تیݙو خوشیاں اتنے ڈھیر تھیون۔ تیݙو میلی اکھ نہ کوئی ݙیکھے، تیݙے دشمن ہر دم زیر تھیون۔ تیکوں ساگر دل اچ جھا ݙیواں، نہ کݨ تھیوے نہ پیر تھیون۔ تے ایندی فرمائش کیتی ہے ساکوں جمیل خان، سکنہ ماڑہ، تحصیل پروآ توں۔ جمیل خان، اساں تہاݙی فرمائش پوری کر چھوڑی ہے۔ آپ ہی سݨسو، سڄݨاں کوں سݨیسو تے شیئر ضرور کریسو۔ وسیب واسیو، اگر کہیں دوست دی فرمائش ہوندی ہے تاں تلے ساݙا واٹس ایپ نمبر لکھا کھڑے، اوندے تے بھیڄیسو، ہر دوست دی فرمائش پوری کریسوں۔ وسیب واسیو، دعا ہے کہ اللہ تعالیٰ اساں ساریاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے تے ایندے نال ہی ساجد ارمانی کوں اجازت، اللہ دی امان۔